अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन अल्लज़ी इस्तग़ना फ़ी हम्दिही अनिल हामिदीन व अनज़लल क़ुरआन तिबयानन लिकुल्लि शैइन इंदल आरिफ़ीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिना मुहम्मदिनिल्लज़ी इस्तग़ना बिस्सलातिल्लाहि अन सलातिल मुसल्लीन अम्मा बअदु फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम वद्दुहा सदक़ल्लाहुल अज़ीम इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि व सल्लिमू तस्लीमा अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूलल्लाह व अला आलिका व अस्हाबिका या सय्यदी या हबीबल्लाह मा इन मदहतु मुहम्मदन बिमक़ालती लाकिन मदहतु मक़ालती बिमुहम्मदी बादल हम्दी वस्सलाम ज़ीनतुल मसरहिल उलमा वद्दुयूफुल आखरून वत्तुलबा अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू अय्युहल मुस्तमिऊन नहनु अहलुस सुन्नति नअतक़िदु बिक़द्रि मा अअतल्लाहु जमीअल अंबिया'i मिनल मुअजिज़ाति वल फ़दाइल वल कमालात फ़क़द अअताहा कुल्लहा लिसय्यिदिकुम व लिसय्यिदी मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम व कमा अनअम अल्लाहु अलैहि बिफ़दाइल लम यमनहहा अहदा कज़ालिक अनअम अल्लाहु अलैहि बिजमाल लैसा लहु मिस्लुन अला वज्हिल अर्दि वला फ़िस समा अय्युहल हफ़्लुल करीम कान लहु जमालुन ला मसील लह हत्ता अन्न मन रआहु ला यज़ालु यराह व कान अस्सहाबतु रज़ियल्लाहु तआला अन्हुम अजमईन इज़ा नज़रू इला वजहिही यक़ऊन फ़ी हुब्बिही हत्ता युशब्बिहहु अहदुहुम बिलक़मर व इंद सहाबिय्यिन आख़र यकूनु वजहुहु अजमल मिनल क़मर व युशब्बिहुहु अहदुहुम बिश्शम्स व फ़िल वाक़िअ कान कुल्लु सहाबिय्यिन रज़ियल्लाहु तआला अन्हु यसिफ़ु जमालहु अलैहि सलाम मुअब्बरन अन हुब्बिही बिकलिमातिहिल ख़ास्सा इस्तमिዑ الآن جماله عليه السلام في ضوء الأحاديث المباركة كما أخرجه الترمذي عن أبي هريرة رضي الله تعالى عنه قال ما رأيت شيئا أحسن من رسول الله صلى الله عليه وسلم كأن الشمس تجري في وجهه وأخرجه البخاري والمسلم عن كعب بن مالك رضي الله تعالى عنه قال إذا سر صلى الله عليه وسلم استنار وجهه كان حتى كان وجهه قطعة قمر وكنا نعرف ذلك وأخرجه الدارمي عن ابن عباس رضي الله تعالى عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم أفرج الثنيتين إذا تكلم رؤي كالنور يخرج من بين ثناياه ثم قال العلامة القرطبي عليه الرحمة ناقلا عن الترمذي إن الله تعالى لم يظهر جماله عليه السلام كاملا لو أظهره الله لما استطاع بشر أن ينظر إليه فلما رآه حسان بن ثابت رضي الله تعالى عنه فقال وأحسن منك لم تر قط عيني يا رسول الله وأحسن منك لم تر قط عيني وأجمل منك لم تلد النساء خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء ثم طالع الشفاء قال القاضي عياض المالكي عليه الرحمة أما الصورة وجمالها وتناسب أعضائه في حسنها فقد جاءت الآثار الصحيحة والمشهورة الكثيرة بذلك من حديث علي وأنس بن مالك وأبي هريرة والبراء بن عازب وعائشة أم المؤمنين وابن أبي هالة وأبي جحيفة وجابر بن سمرة وأم معبد وابن عباس ومعرض بن معيقيب وأبي الطفيل والعداء بن خالد وخريم بن فاتك وحكيم بن حزام وغيرهم من أنه صلى الله عليه وسلم كان أزهر اللون أدعج أنجل أشكل أدب الأشفار أبلج أزج أقنى أفلج مدبر الوجه واسع الجبين كث اللحية تملأ صدره سواء البطن والصدر واسع الصدر عظيم المنكبين ضخم العظام أبل العضدين والذراعين والأسافل رحب الكفين والقدمين سائل الأطراف أنور المتجرد دقيق المسربة ربعة القدر ومع ذلك لم يكن يماشيه أحد ينسب إلى الطول إلا طاله عليه السلام رجل الشعب
حتى إذا افتر ضاحكا افتر عن مثل سنا البرق وعن مثل حب الغمام. أحسن الناس عنقا ليس بمطهم ولا مكلسم متماسك البدن ضرب اللحم. وقال البراء بن عازب رضي الله تعالى عنه: ما رأيت من ذي لمة في حلة حمراء أحسن من رسول الله صلى الله عليه وسلم. وقال أبو هريرة رضي الله تعالى عنه: ما رأيت شيئا أحسن من رسول الله صلى الله عليه وسلم كأن الشمس تجري في وجهي وإذا ضحك يتلألأ في الجدر. وقال جابر بن سمرة رضي الله تعالى عنه: قال له رجل كان وجهه مثل السيف فقال: لا بل مثل الشمس والقمر وكان مستديرا. وقالت أم معبد رضي الله تعالى عنها في بعض ما وصفته به: أجمل الناس من بعيد وأحلاه وأحسنه من قريب، كلما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون. وفي حديث ابن أبي هالة رضي الله تعالى عنه: يتلألأ تلألؤ القمر ليلة البدر. وقال علي رضي الله تعالى عنه في آخر وصفه له: من رآه بديهة هابا ومن خالطه معرفة أحبا، ويقول ناعته: لم أر قبله ولا بعده مثله، صلى الله عليه وسلم. والسلام.